چادر دکان۔ ساعتے بعد بیا، تئی فوٹو تیار باں۔ شہاب، ترا سرپہاد تواریں۔ بس برو پیدا کمو۔ ہاں، من تئی فوٹو ترتیب کنگا، بو من سرپہاد حال گری کائیں اسکولا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شہاب، بیا بنند، بیا بنند۔ وش خیر تو؟ جوڑ سر، وش خیریت، الحمدللہ۔ شکر الحمدللہ۔ الحمدللہ۔ اچھا شہاب، ما ترا لوٹائینتا کہ مئے گونڈوانی ایگزام بوگا آں۔ جی۔ او اشانی فوٹو کشیں کارڈ واسطہ نا۔ جی۔ تو بارے مارا یک فوٹو چچو پیسہ گرے؟ ما سر جی دو فوٹو 50 کلدار گریں۔ 50 کلدار باز ایں، مئے گونڈو پدا باز ایں ماشاءاللہ، تو کمتر بگر۔ ما ترا فوٹو 20 دییں۔ 20 سر جی سک کم ایں، 20 نہ بی، انچو پورا نہ کن۔ 20 کم نہ ایں، مئے گونڈیں چک ایں، فوٹو گرگیں، اے فوٹو بھی گراں بس۔ 20 کلدار دئیں، بس 20 کلدار ترا۔ اچھا تو دکان چچو گرگا ئے مردم فوٹو؟ ما سر جی دو فوٹو 50 کلدار گریں۔ آ پدا قضا یا مردمے بیت، گراکے بیت، منی 200 گونڈو برز ماشاءاللہ۔ شر تکلیف شر نہ منی گپ نہ تئی گپ، تو 30 کلدار بدے۔ شر تو شی فوٹو موبائل سر کرے؟ نہ سر، ما کیمرہ من است، کیمرہ سر کشانی تھی۔ شر۔ جو کیمرہ سر۔ 30 کلدار دیں۔ سر، سر۔ اچھا، گڑا گرے مرچی؟ نہ سر، مرچی نبی، ما باند انشاءاللہ وڑا کاں تئی فوٹو کشاں۔ چلو سر۔ بس ٹھیک ہے شہاب، تو پدا باند وڑا بیا فوٹو بگر گونڈو۔ شر باند انشاءاللہ سر جی، ما کاں وڑا فوٹو کشاں گونڈو۔ شر، شر۔ مہربانی۔ سر، مارکر لوٹگائیں۔ اچھا۔ اچھا، آدم بیٹا، تئی ابا شتا کیچا انّے مرچی؟ آؤ۔ بنے بک کے آرتے ہوں گے انّے بارے؟ نہ۔ اچھا، بزو بیٹا۔ اچھا، تو سر اصل توار کروں گے بیٹا۔ ڈھانچہ۔ ڈھانچہ۔ یہ سوال شمارا داتگا نا، شما ایگزام پیدا کن، یہ سوال یاد کنے نا۔ ٹھیک ہے؟ سر، میں یا کہ میں؟ یس، کم۔ سر، تو پرنسپل صاحب توارے۔ شما تاکہ شی یاد کنگا بے نا؟ منا پرنسپل صاحب توار آئی، من رواں پدا کایاں۔ اچھا، صحیح، صحیح، تو بوکاں بیار سر کے اسکولا۔ صحیح، مہربانی۔ جی سر، تو نا خیری لوٹتا؟ اچھا سر، اصل من ترا توار کتگا کہ من فوٹوگرافر لوٹائینتگا۔ جی۔ گونڈوانی فوٹو کشگ واسطہ نا۔ گڑا ایشی گوشت کہ یک فوٹوے ما 30 کلدار لوٹی گونڈویا۔ بلے۔ نوں تو وتی گونڈو اطلاع بدے گوں بگو کہ یک گونڈو 30 کلدار بیارے گوں، شما کارڈ بنانگے فوٹو واسطہ ما 30 کلدار لوٹی انشاءاللہ۔ او سر شعیب، سر شاہد خان، ایشاں اطلاع بدے گوں۔ سر قاسم بگوش گوں۔ جی صحیح، انشاءاللہ۔ Thank you. اچھا، پرنسپل صاحب من لوٹائینتا نا، باندا 50 50 کلدار بیارے گوں، شمے فوٹوانی کشگ واسطہ نا، کارڈا بنائینے۔ ٹھیک ہے؟ یس سر۔ سر، 50 کلدار؟ آؤ، 50 کلدار۔ اچھا، من شمارا ڈھانچہ بارہ سمجھائینتا نا، شے یاد کنے باندا، من شمارا پد چیک کنائیں۔ انا، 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 انا درد دوائیں۔ من چو اتکا تو؟ تر دم برتا قربانا؟ ناری کنے؟ اماں۔ ہاں۔ میں سرا گوشتا کہ 100 کلدار بیارے گوں۔ اے زر بچیے گا؟ فوٹو کشی کارڈ بنائینی۔ ہاں، شر تئی پہ گوشنے گڑا مت پتاں دیر کو مرچی۔ سو بگینی گاریں۔ شر تو برا آلو گدا مت تو پتا بیا۔ ہاں تو اتکے؟ او ما اتکاں۔ اپو شما اے چاہ لیتگاں؟ اے چاہ بالا جان وارتگاں۔ بالا جان وارتگاں، ما سونا در مردم پیدا کن کارا چی؟ جان دم پہلا چاہ وری جان دی مردم روتے۔ شر تو کور نہ، ما گد پیچگا نہ گڑا۔ پور نہ کنے پیچھے نامی بس ہمیں گپا ما جانا بس پر بگو۔ بالاچ جان اتکا؟ بالاچ جان اتکا، اسکول چہ اتک۔ بالاچ جان سرا زر لوٹتا۔ سرا زر لوٹتا؟ ہاں، 150 کلدار گوشت کہ بیار گو پوٹوانی گتئی۔ اے چونی اپ پوٹوی زر نہ شما مدام پوٹو بری وشی کہ میں چے کارڈی بنانے کی بری وشی کہ ما چے پیپرانی پوٹو زر نہ دے۔ بل سر بالاچ جان وانگا تو داتا وانگا زر لوٹنت ماسٹر۔ ماسٹر زر لوٹن ہوتی لاب بنائے تا۔ مروے میں سجور سے جنے ادا شیوال، جنے شیوال۔ آ نزاناں کہ ما چے کنگا ایں۔ 600 کلدار سجی روچا۔ شر بالاچ جان وانگا انو، باند ڈاکٹری بزارا جنے وتی کسگا کنے تو۔ ڈاکٹر بارے یا بی نہ بی، اسی وقت بیلی کہ گوں دا کہ ظفر دکان مر لگائنی۔ ادا ملوکا 6000، 7000 کلدار دیگا ایں۔ بزو تو 600 کلدار گری۔ تو شر پیتیا چوک وانگا کشو دکان دیا تو ظفرے گا۔ وانگا ہمیں وڑی۔ سجی روچ بیتا، بیتا برو۔ و زر، زر بدے بالاچ جانا، 150 کلدار بدے دینی ما۔ گوشن جانیم دماغ آرام مکن، من وہ گرم گرم پیدا کن۔ پر چوک وانگا نہیں تو داتا وانگا زر دیے گی گڑا۔ زر بس۔ بس زر کتا شما مارا یہ کتا۔ شر پیتی ہے تو۔ شر پیتی ہے تو۔ زن ماسٹر لک لوٹی، 150 کلدار لوٹ کا چم جن پہ زر رہا تو۔ لک کلدار گپ نہ ادا۔ تو گوشے کہ برو ظفر وام بدے، آئی وام بدے۔ گو سر چوک لاپ لوٹے وام دیے گیا گڑا۔ لاپ لوٹی، شیطان شما چوراب کنے مردم ہے گا۔ وان زر 150 کلدار بدے، من دیں گونڈل بالاچ جان دانت ماسٹر باندھ ہوتی گا۔ بالاچ جان تو سرا بچی کتا۔ اے، ا بٹوا ترپی زر را چے پر گوسکت کس گائے۔ ادا ظفر وام دیگی نا۔ گو سر وام کے دیے گا لاپ کو لوٹے وام دیے گیا گڑا۔ کوکار مکان۔ ما شانو رے ظفر دای کائیں تو ٹیل کی شروع کو ماں بھی۔ اے، بٹوا گواگے تو زر را چے پر گوسکت کس گائے۔ ہمیں بٹوا آئیں۔ مانو رے ظفر کے را۔ وتی چی سامان مامان زوری کائیں۔ باری تی ٹیل کی ماں بھی نہ متر بٹوا پیش داری۔ من ٹیل کا نام مگر ٹیل وت ارزن جتگا وتی۔ ما گود دود کو نہ کہ وت۔ جان دم تو گود دود کو مکن۔ 30,000 نہ۔ اے منا کہ من دگر ساگ گا انچو دگرے بوتا دیر تتکگا۔ جنی چادری ہم تو۔ آ بجا منا بجا بکش منا۔ چوکا وانگا دیا بازار دیگا چم شمار مرداں۔ من دردے۔ تو چہ ہو بالاچ جان؟ آؤ۔ بزو صدیق تئی، اے صدیق ماسٹر گے، اے 50 تئی کہ برو قربانا۔ سر، پوٹوانی زراں۔ سر، اے گونڈوانی زر ٹوٹل 5100 بوتا۔ جی ہو۔ اچھا، اے آت کہ پوٹو گپت گونڈوانی؟ جی ہو، آت گپت انت۔ گڑا کدی تیار کنتی؟ باندا انشاءاللہ، اشی باندا تیار بنت۔ صحیح، تو گڑا اے الطاف اطلاع بدے بو کہ کارا تیار کن، اشانی ایگزام بوگا نو۔ جی ہو۔